On a posé la question à Saïf, vous avez fini la compétition de la Coupe arabe en tant que buteur et vous avez entamé cette compétition sur le banc. Est-ce que ça peut influer sur votre mental et psychologie? والله ديما نقول انا بيني وبين روحي نقول لمصلحه الجروب قبل كل شيء، كل سواء لعبت انا ولا لعب وهبي ولا لعب باي واحد، اللي مصلحه الجروب ويعني هي احسن من كل شيء، فهمت؟ وتقعد في الاول وفي الاخر هذه خيارات الكوتش نحترموها ونقدروها، واللي يصب في مصلحه الجروب هذاك هو. Je pense toujours à l'intérêt du groupe, que ce soit je suis titularisé ou sur le banc de remplaçant. Bien entendu aussi, je respecte le choix de notre sélectionneur qui connaît le mieux l'intérêt du groupe. وبالنسبه للمقابله ضد مالي صحيح على مستوى التصرف الدفاعي تقريبا كان فما نجاح نسبي، خاصه اللي كون المنتخب المالي بالبوتنسيال اللي عنده بالقيمه الفرديه والجماعيه ما خلقش برشا فرص، ما حطناش في وضعيه نتاع قله توازن ولا وضعيه نتاع ديكالاج. داير بشير ما عملش ديزاري كبار في المقابله هذيك. في المقابل صحيح على مستوى تطليع الكره، على مستوى باش نوصلوا اكثر من مره للمناطق تاع المنافس ونحطوا اللاعب اللي مالفين به، خاطر المنتخب التونسي كان في كل مقابله عنده الفرص وعنده التنشيط الهجومي نتاعو اللي كان فيه شويه فيه نجاعه، نخلقوا العديد من الفرص. هذا كان غايب في المقابله ضد مالي. جو بونس اللي كونوا فيها نسبه احنا كنا فيها سبب، ونسبه زاد كيف من نجاح المنافس كان ديما يدافع بتسعه ومام حتى اقل شيء بثمانيه لاعبين بزوج خطوط، حطنا في وضعيات صعيبه. كنت نعرف اللي كون المقابله هذيك مش باش تكون فيها برشا فرص، مقابله باش تلعب على ليبراليتي، باش تلعب على تير دو لوان، باش تلعب على اكسبلون انديفيدويل. هما كانوا موافقين باش يسجلوا هدف على ضربه جزاء، احنا زدنا كيف جاتنا فرصه ولا زوج كنا نجموا نسجلوا منهم هدف، ما نجحناش. جو بونس كانت المقابله تشوفها بالتعادل اقرب للواقع اللي شنو اللي صار في المقابله، لكن زاد فتحت لنا العديد من النوافذ نتاع تفكير على مستوى التنشيط الهجومي نتاع المستوى نتاع اللاعبين، كيفاش نجموا نكونوا انجع واخطر خاصه في الشطر تيران نتاع ليكيب ادفيرس ان شاء الله. Bon, pour ta première question, donc ça a été le problème de jeu au cours de la première période. Donc surtout longtemps, on n'a pas su faire des montées de balles pour amener le maximum de situations au niveau de notre attaque. Suite à un pressing mieux haut de l'équipe malienne qui a réussi, mais au fur et à mesure, après la 20e minute, on a trouvé les solutions sur le plan tactique et même au niveau de la deuxième mi-temps, en termes de position de la balle, en termes d'opportunité, en termes de validité offensive dans le camp adverse, c'était presque à 60-40% pour la Tunisie. Maintenant pour Msekni, il a rejoint le groupe, donc Inch'Allah il sera avec l'équipe pour ce deuxième match et Inch'Allah la suite du tournoi. Après tout ce qui est objectif, dès notre arrivée ici, l'objectif était d'aller le plus loin possible. Donc c'est certain, on est conscient au fur et à mesure que le tournoi passe, donc on va trouver des difficultés. C'est à nous de faire le nécessaire pour qu'on puisse se surpasser, attaquer match par match. On pense seulement au niveau du deuxième match pour qu'on puisse faire un résultat positif. Et après, tout en marchant, les objectifs vont se définir. Je l'espère que la deuxième sortie sera la bonne pour notre équipe, Inch'Allah. Tu peux bien vouloir traduire en français? Coach, les choix par rapport au deuxième match contre la Mauritanie, est-ce qu'ils seront faits par rapport des joueurs qui ont plus d'expérience dans l'Afrique et ont joué plus de matchs ici en Afrique? العقليه يلزمنا ندخلوا بعقليه الكان. اش معناتها ندخلوا بعقليه الكان؟ عقليه الكان ماهيش ماتشوات تاع الكوبارات، ماهيش ماتشوات في لي شامبيونا اوروبيان، ظروف خاصه ما موجودين وقد ما تتكلم عليها ما تنجم تتعامل معها كما تعيشها. توا عشناها في المقابله الاولانيه في ضد المالي. الصعوبات هذيك لازم احنا نحولوها الانجازات، نحولوها النجاحات، وهذا يتطلب برشا
برشا تجربه، برشا ديترميناسيون، برشا كاركتير، برشا تضامن ما بين الملاعبيه الكل. على مستوى الاختيارات ديما تكون بالنسبه لي انا فيها برشا عمق، فيها برشا تفكير سواء فرديا ولا جماعيا. الاختيارات اللي عملنا نتحمل المسؤوليات نتاعها سواء في الناس اللي تبدا ولا في الناس اللي تدخل، لكن ديما مبنيه على متابعه ونشوف اللي الافضل باش يكون في مصلحه المنتخب. وبعد سي نورمال سي لونترونور هو اللي باش يتحاسب، نختار اللي راه صالح للمنتخب وبعد نتحمل مسؤوليتي كامله. مي انا ناكد لك اللي كانوا الناس اللي باش يهبطوا من الاول عندي ثقه فيهم كامله، ونعرفهم باش يقوموا بالواجب، ونعرفهم باش ينوروا الوجه، وان شاء الله زاد كيف الناس اللي باش تدخل في وسط المقابله يواصلوا في نفس النسق ويوصلونا للاهداف نتاعنا ان شاء الله.